استاد ڳجهارت چئي ٿي، اها ڪهڙي شيء آهي، جيڪا نر هوندي به سڄي دنيا ۾ ۽ سرعام مادي جي نالي سان سڏي ويندي آهي؟ هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه واه ٻيو اها ڪهڙي شيء آهي جيڪا نر هوندي به سڄي دنيا ۾ مادي جي نالي سان سڏي ويندي آهي؟ مادي جي. مادي جي نالي سان سڏي ويندي آهي. مادي جي نالي سان سڏي ويندي آهي. مادي اي پهرين ڌڪ ۾ ڳجهارت ڀڄي پئي ها. اي استاد ائين بس اک ئي مکي لائڻي آهي نه پهرين ڳجهارت ڌڪ ۾ ٿو ڀڃي. اڙي بابا ڪڪڙ ڪڪڙ. اي اڃا بچي ڪڪڙ. پوء آ ٻلي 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 ته ٻلي آ نه مادي جي نالي سان ٻلي ٻلي آ. ٻلي نر به هوندي آ مادي به هوندي آ ڄٽ. ٻلي به ڪانهي. ٻلي به ڪونهي آ. پوء اهو ڇا آهي؟ سڄي دنيا ۾ سرعام مادي جي نالي سان سڏي ويندي. دهلي، دهلي شهر آ، دهلي پيو چوين، دهلي. اي ڄٽ دهلي به ڪونه ٿو چوان. دهلي به ڪونهي؟ دهلي به ڪونهي ڄا. پوء اهو پنڊي ته ڪونهي، پنڊي يا ميان والي. ادا اهي ميان والي هي، ميان والي ٿو چوين. اي اڃا بچي ڄٽ ميان والي. ميان والي به ڪانهي؟ ميان والي به ڪونهي آ. سهو ته ڪونهي، سهو، سهو. اي اڃا بچي سهو ڪٿان آيو؟ نر به هوندو آ سهو، مادي به هوندو آ ڇا؟ واه واه ٻيو اها ڪهڙي شيء آ جيڪا نر آهي پر مادي جي نالي سان سڏي ويندي آ؟ مادي جي نالي سان سڏي ويندي آهي. مادي جي نالي سان سڏي ويندي آهي يا اڙي بلا، بلا، جي نر يا مادي بلا آهي، بلا. اي اڃا بچي. بلا به ناهي. بلا به ناهي. پوء اها ڪهڙي شيء آهي جيڪا نر هوندي به سڄي دنيا ۾ مادي جي نالي سان سڏي ويندي آهي؟ اڙي چانهه، چانهه، چانهه آهي نر لفظ پر مادي ۾ به اچي ٿو چانهه. اي اڃا بچي مادي ۾ ڪٿان ٿو اچي؟ پوء ڪبوتر اٿئي، ڪبوتر نر به ٿي ويو مادي به ٿي ويو ادا اها ڪبوتر آ، ڪبوتر آ. ڪبوتر به ڪونهي اڃا بچي ڄٽ. ڪبوتر به ڪونهي. ڪبوتر به ڪونهي. پوء اهو ڇا آهي؟ سڄي دنيا ۾ نالو نر آ، مادي جي نالي سان به سڏي ٿو وڃي. مادي جي نالي سان به سڏي. مادي جي نالي لائٽ ته ڪونه بچي، لائٽ ته لائٽ آ. لائٽ به ڪونه ٿي چئي اڃا بچي. پوء منهنجي خيال ۾ اهو مور اٿئي، مور، مور پکي جي ڳالهه پيو ڪرين، مور آ. اي مور به ڪونه ٿئي اڃا بچي مور. مور به ڪونهي. مور به ڪونهي. پوء يعني ڪهڙي شيء آ جيڪا نر هوندي به سڄي دنيا ۾ مادي جي نالي سان سڏي اڙي بيدو بيدو آ بيدو ڪڪڙ وارو. اي بيدو به ڪونهي اڃا بچي ڄٽ بيدو ڪٿان آيو. بيدو به ڪونهي. بيدو به ڪونهي. پوء اهو ڇا آهي؟ پڪوڙو ته ڪونه بچي مطلب جليبي جي ڳالهه پيو ڪرين. اي کاڌي ئي ڇڏ جليبي جي ڳالهه به ڪونه ٿو ڪرين اڃا بچي. اڙي متان هو پنهنجو ان يار جي ڳالهه ڪونه پيو ڪرين جيڪي ميلن ۾ تاڙيون وڄائيندا آهن. اي اهو به ڪونهي اڃا بچي. اهو به ڪونهي. اهو به ڪونهي. پوء اها ڪهڙي شيء آ جيڪا نر هوندي به مادي جي نالي سان سڏيو ٿو وڃي. مادي جي نالي سان سڏيو ٿو وڃي. ڊاڪٽر، ڊاڪٽر، ان ۾ ڊاڪٽرياڻي به اچي ويو، ڊاڪٽر به اچي ويو معنيٰ ڊاڪٽر. اي اڃا بچي ڊاڪٽر ڪٿان آيو. ڊاڪٽر به ڪونهي. ڊاڪٽر به ڪونهي. پوء آهي ڪهڙي مصيبت، نر هوندي به مادي جي نالي سان سڏيو ٿو وڃي، مادي جي نالي سان، موبائل واري بيٽري جي ته ڳالهه ڪونه پيو ڪرين. اي اڃا بچي موبائل واري بيٽري. اڇا اهو به ڪونهي. اها به ڪونهي. پوء آهي ڪهڙي شيء، نر هوندي به مادي جي مادي نالي تان سڏيو ٿو وڃي، مادي، اڙي مطلب پسند، پسند هڪڙو يار آ منهنجو، مادي به اچي ويو، نر به اچي ويو، پسند جي ڳالهه پيو ڪرين، نالو پسند. اي اڃا بچي آ، پسند واري نالو ڪٿان آيو؟ پسند به ڪونهي. پسند به ڪونهي. پوء اهو ڪهڙو آ، نر هوندي به مادي جي نالي، اڙي هاڻ ڳجهارت وئي، بابا اهو بي اٿئي، بي، بي اٿئي، اهو بي سان جيڪو آهي پوري دنيا ۾ معنيٰ مشهور آ، بي نالي سان آهي، بي. اتي رڳ هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي، هاڻ ڳالهه کي سمجهو ئي بي. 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 ابا اهو بي آ جيڪو نر هوندي به مادي جي نالي سان سڏي ٿو وڃي. اڙي يار سمجهڻ وارا سمجهي ويندا. ها پٽ ڳجهار ته هاڻي ڀتر وانگر ائين ڀور ڪري هل هاڻي سوئي تي پڙهي کي سلام. ها هل.